بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں شہید انیس پنجتن شاہ دی بھیݨ سیدہ انسیہ سجاد رضوی الیندی پئی ہاں۔ تے میݙی اپݨے ملک دے، پاکستان دے تمام انصاف ݙیواوݨ والے اداریاں کوں درخواست ہے کہ او ساݙے بھرا دے بے جرم تے بے خطا ظلم ستم دے نال جیڑھا ماریا ڳئے، اوندے قتل دا انصاف ݙیواون ساکوں۔ تے ساݙے بھرا بارہا اپݨے قاتلیں دے ناں ساکوں ݙسائے ہن کہ قتل وی میکوں گھر والے کریسن۔ ہو سڳدے کہ میݙا قتل لک ونڄے، کیونکہ گھر والیں دی وجہ کنوں ہی قتل میݙا لکسی، چھپ ویسی۔ تے ساݙی درخواست ہے کہ اساں اوں بی بی زینب سلام اللہ علیہا دے سنت دے اتے چل کے، جیویں اوں اپݨے بھرا دا قتل نہ چھپݨ ݙتا، اساں وی نہ چھپݨ ݙیسوں۔ تے اساں کوں انصاف ݙیوایا ونڄے، اوندے قاتلیں کوں سزا ݙیوائی ونڄے، نہیں تاں اساں بھیݨیں امام حسین علیہ السلام دے بھیݨیں وانگوں اساں آ کے تونسے دے صدر بازار دے وچ آ کے سیݨ زینب دے وانگوں ماتم کریسوں آ کے۔